السلام علیکم ویور، اے ݙیکھسو جتھاں پہلی پہلی ویڈیو ویلے منڈے دی وائرل تھئی ہئی، اے پل ہی وے۔ جتھاں ویلا منڈا وائرل تھیا ہئی، کیونکہ اساں اڄ اتھائیں ڳئے ودے ہیں۔ تے بھائی ہونی ساݙے نال ہن، پچھوں بھائی ٻیٹھے ہوئے ساݙے نال ہن، محبتاں ونڈائن نہیں۔ تے اساں ملتان توں سفر کر کے ڳئے ہیں، کجھ چڑھیندے لیندے۔ ایݙا خوش نہ تھی، تکلیف ہی ݙیندا۔ نہیں، ساکوں پلیسی ماشاءاللہ، تے برے کہانی سے۔ ݙیکھو سئیں، اساں ویلے منڈے دے گھر ڳئے ودے ہیں، ٹرالے گاݙی صاف تھیندی کھڑی ہے، اے گھر ہے۔ اچھا، ٻیا توں سݨا، تیری طبیعت کیویں؟ چلو انشاءاللہ شامی 3 وڄے ملسوں۔ ہݨ ویندے ہیں ول۔ ساݙے مرشد وی ٻہوں ٻالن۔ گھر آئے کھڑے بھائی جان، او آرام فرمیندا پیا آکھے نے، اساں ول انشاءاللہ ویندے پئے ہیں ملتان، کیونکہ ہݨ بزی ہن، ستے پئن او، تہاکوں پتہ ہے او عام سٹار تاں کائنی۔ تے انشاءاللہ ول ملاقات 3 وڄے the time انہاں ݙتا ہے، بھئی 3 وڄے اٹھسی، جیں بھرا ساکوں ملݨا ہوسی 3 وڄے آ کے ملسی۔ مرشد ول تہاکوں تاں ٹائم ملݨا کائنی، کیونکہ ویلا منڈا میکوں نہیں ملا۔ ویلا منڈا میݙی ویڈیو ݙیہدا پئیں تے لازماً ہی ݙیکھیں۔ اساں الحمدللہ تیݙی کشے ݙیوݨی تاں کائنی، یا تیݙی کنے کشے گھنݨی تاں کائنی۔ تیݙیاں محبتاں ہن تیݙے کنے آئے ہیں تیکوں ملݨ، توں گھروں ٻاہر وی نہیں نکلا۔ ویلا منڈا چنڳی نہیں کریندا ودا۔ کوئی ڳالھ نہیں، اللہ پاک پیسہ جو ݙے ݙتے، عوام کوں بھل ڳیا۔ رضوان ٻاہر کھڑا ہوا کہ میں آندا پیاں تہاکوں ملدا، ول 10 منٹ، 5 منٹ بعد او خلی ولی تھی ڳئے۔ کیا اساں کوئی تہاݙے قرضہ گھنݨا؟ صرف تہاݙی محبت ہئی، محبت ہئی۔ تہاݙیاں ویڈیو ݙیہدے ہیں، تہاکوں لائک تے فالو کرینے، کیا مطلب ساݙا اے تے نہیں؟ عوام دی سپورٹ نال ایں پوسٹ تے پہنچے ہیں، عوام دی خدمت نال پہنچے ہیں، عوام تیݙی عزت کیتی ہے، عوام تیکوں رپوسٹ کیتی ہے، عوام تیکوں لائک تے فالو کیتے۔ اڄ توں عوام کوں نہیں ملدا۔ ویلا منڈا، مہربانی کیتی کر۔ چلو تیکوں تاں آکڑ آوے، توں تاں ٻہوں وݙا سٹار ہے، تیݙے نوکراں کوں وکھری آکڑ ہے۔ او اسلام کر کے راضی کائنی۔ ویڈیو اچ تاں توں وݙا مومن بݨیا پیا ہوندیں، میݙے دیرے تے آسو، تہاݙی ایں تھیسی، تہاݙی اوں تھیسی، تہاݙا ایں تھیسی۔ ایویں کریندا ہوسیں پہلے وی، میں تاں کل غلطی نال آیا کھڑاں، ٻئی عوام نال ہی توں ایویں کریندا ہوسیں۔ مہربانی کر یار، ویلا منڈا، کوئی نہیں، اللہ پاک تیکوں اتنا پیسہ ݙے وی ݙتے، کیڑا مکوڑیاں کوں ݙٹھا کر پئے، تلے کیڑا مکوڑا ہے۔ چلو انسان نہ سمجھا کر، کیڑا مکوڑا سمجھ کے تاں مل ڳھدا کر۔